يا نما بريدا أنا داوتش جرت أنا في أتي بريدا غنا ربي نوها قجلج نما نفسي جلدي ربي نقولين نما قالي شيطانا قد ربي نقولين ربي نوها قجلج دليتين اللي ربي نوارارم دليتين يس ربي نوارارم تيا في تيتيس ربي نوفارارم خاتمة اللي بريد ربي نوفاغنو خاتمة بريد ربي نوفاغنو ربي خاتمات اللي نوها بريج ربين قده هرار چنكي إيادة ربي نراقب الدنيا تنرانك جرو ربي نوها قمتشيسو آخرت اللي ربي وجيم فردوس كيسا نوها قمتشيسو يا نما بريدا يا قالي يا خبا جمع نما ربين جالتر ورا ربين جالتر ربي نوها قلو ربي نوها جالتو نرى اللي ربي جالتو دلقات إنجلي ربي نرى قيبلو دلقات إنجلي ربي نرى قيبلو نما فولا ربي برباد ربي نوها قلو فولا ربي نوها برباد ربي نوها قلو قلبي تنجي ربي نوها طهر شركي را بدع را حاسدوما وانيوما را وان ففقتهم در قلبي تنجي ربي نوها قلو كل ليسو إيمان ربي قلبي تنجي تنوها قوتو سمو تنجي بيكم سربي تنوها قوتو فيا قوتو ربي نوها قنانيس بيكم سر ربي نوها قنانيس قبينيا ربي نوها قنانيس ilmaan diinii rabbi nu haa qananiisu mana bareedaa rabbi nu haa qananiisu yaabbii bareedduu rabbi nu haa qananiisu bultii bareedduu rabbi nu haa qananiisu rabbii wajjumaanuu nu haa gammachiisu wajji rabbi nu haa gammachiisu rabbiin du'aa teenyallee rabbi nuuf haa qeebalu du'aa teenyallee rabbi nuuf haa qeebalu nama nu tuffatus rabbi nurraa haa qabu nama nu jallisullee rabbi nurraa haa qabu nama hamtuu nu yaadus rabbi nurraa haa qabu nama khayrii nu hin qabne rabbi nurraa haa qabu hamtuu namaa rabbi nurraa haa qabu تجني رب الرعاقب تشيطان رب الرعاقب تنفسيا رب الرعاقب حمتو ولا فرديما حمتو وهند رب الرعاقب خيري بك ديمنت نما خيري داوت نما خيري شير كله نما خيري هجت نما قل في خيري قبو خيري بنادي رب نواغر نما شري شفادي رب نواغر وجمان رب نواغم مجيسو يا نما بريدا وجنو هاغم مجيسو ماتي تينيا وجين نما نتجالا نهندا وجين الدنيا تيس آخرتيس ربنا هاغم مجيسو بيتين يلي بينا قا ربنا فاقرو بيه بلسم ما قبض تتقم ما قبض تجالا لقبض تفيا قبض تواهند قبض ربنا فاقرو آمين آمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين